سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدالو زيناتات مخفتي مبل 14 سرع قباء حوحات ارترا بحانت العلوي تبع سلطان ودو حورات هاقرات من آذان كالزا تغالك خونيو ابزا چانل دمان وتر تخاتلتنا موخان سابسكرايب كتقبرون نتانا دول ملكت كتوغن بخبري يعدمكم مسعبينات لو تأكليما بزتحز ارترا حبرة السبان محيالا نمتع تصافن بزلق النتم بزتاو هذا أقباب يحيلا كم سرحت نبير ترام مبصح زكايدة تحاقازيت والناس صحفه ودو حورات هاقرات رينا جيلا نامل كتواب ناي ودو حورات هاقرات مرب حبريتا واتيزولة صاب حبيرو اتا تحاقازيت والناس صحفه ودو حورات هاقرات زخونت رينا جيلاني أبير ترى نير بعت معلتات مبصح كم زكايدة تستقل صخوينو مزتفلالي على وسب سلطانة هاقر دما مسلوت كلمة بزتحز قاطن بدهوتاتن زلو مفتيحتاتن عمل كتا كم زتيت حبيرا ابز حجه تزرغي زلو نايزانا يودو حورات هاقرات بعد سلطان صبصب ارترا لو تكليما نمبدها تغبرو زل صعرتات كم زنا ادتو كتحبرن كلا ولو ان ارترا اب مقوت علمنا زيرو نطبح زيرو حدا ميتاوي طراي ابركتو انتحلوا بلو تكليما جن كابتن قند زهسيا هاقرات مخانا حبيرا ابتي وصي زل صبصب دما بسنك لو تكليما ما اكلاي مقوت تهاجر كاب شحنت شعتميتن سوسان بحدا ديغري سنتيغريد وسيخو خمزلون درقي بتتقاقامن بخبيد ملكع يقاطم مخوانن ناي وحسنات ماي تصقاماتون كمزلو ازي دما سعبينات ناي كليما لوط مخوانو ابت صبصبت حبيرلا يغون امبر اتا ناب ايرترا زبصحت بعد سلطان نزن مبده ايرترا صبوق غسغاس غيرا الا الا زانا ودو حورات هاقرات لعلوي تبع السلطان مس منيسترات مريتن ماينا كابن حرشا فاينانسن زركبوم زتفلاليو منيسترات يا تراخيبا نيرا اب هاجرش ودن ابناي لو معمد فرق عمد لعلي 3000 ايرتراوያን ዜግነት ናይታ ሃገር ከም ዝረኸቡ ብመንግስቲ ሃገር ዝወፀ ጸብጻብ ሓቢሩ ብመሰረት ተወፂ ዘሎ ጸብጻብ ድማ ኣብ ቀዳማይ ፍርቅ ዓመት ናይ ሎም ዓመት ኣሳ 33633 ውልቀ ሰባት ዜግነት ናይ ሽወደን ንምርካብ ሕቶ ከም ዘቕረቡን እዚ ድማ ካብ ናይ ዝሓለፈ ዓመት ቁጽሪ ብ11.8 ሚታዊት ከም ዝዓብን ተገሊጹ እቲ ጸብጻብ ቀጺሉ እቶም ዝበዝሑ ዜግነት ናይ ሽወደን ዝረኸቡ ዜጋታት ካልኦት ሃገራት ካብ ሶርያ ዝመጹ زيغاتات مخانومن بقصر دما اب قدماي درجه كم سرعو كحبرن كله ايرتراوያን دما ببزحم اب كالاي درجه كم استسرعون نيرتراوያን سيعبهم دما ببزحم افغانستاناوያን اب ساساي درجه كم استقمطه حبيرو كابتم لوم عمت زيغنت ناي شودن رخيبهم زلو سدتنياتات سورياوያን قصرهم 4192 كم زبصح قصر زيغنت شودن زرخبو ايرتراوያን دما 3466 كم زبصح وانت غاليصلا دحر ايرتراوያን ببزحم اب ساساي درجه استسرعو افغانستاناوያን كلتشحن 516 زيغنا شودن كرخبون كله اب ربعي درجه استسرعو سومالاوያን شحن 511 اب 50 درجه استسرعو بولنداوያን دما بزحم شحن 509 كم زبصح تغليصو كم زفلت شودن زيغنت نايتا هاجر نمركاب كورح شوعته 224 جميرو حدش حقتات زتاتات كوينا ازي حدش حقتات دما زيغنت نايتا هاجر كرخبو نزدليو سبات بزل على متن ابتا هاجر كواهادو زغدت كخون مخاني تحبيرو ازي زيغنت نمركاب تباهيلو تقميط زل حدش حقتات بجكاتي قديتاو زخون ملكت قوانقات هاجر سريحها زركب اتاويتاتون اب قمت كاتو مخانو منستر إيميغريشن تهاجر ماريا مالمر ستينر غارد تحبر مبل 14 سروع قباء نايتي اوشت مريحنته من مقاله قاطي موزل حوحات لو مسولو ساب كتاب مقلاب زركب ادراش حولت تግራይ بوقع كم استخفته تغليصو نزو قباء زدغفو كاب استفلالي كبابيتات زمصو كادرات حوحات ابز حلفه حيدت معلتات نابتا قباء زكايدلا كتاب مقاله اتيوم يمصنيحم مخفت نايتي مبل 14 سروع قباء حوحات ابو منبر حوحات دكتور دبرصين قبر ميكائيل ابز اسمعوا ناي مخفت مدره كونتات اتودب كاب زحمقه ناب زخفه تسغاغيري بمبال تحقا وزبلو قباء نتقلولاو نمفتح وسانو مخانه تزاريبو نسو مغلصيو مبل 14 قباءنا كيكايد زعنقف نورن نبورن زيفلط اوشت ودبناጫጪሑ ዝገበለን ወደብና ነብታን ደቃዝ ሰአነን ጉጅለ ጥፋት ዝገብሮን ይገብሮ ዘሎ መንቀሳቃሳትን በብሰዓቱ ዝፈጠሮም መደናገር ሕቶታትን ኩነታትና ካብ ዝሓመቀ ናብ ዝኸፈተ ሰጋጊሪ ኢሉ ንመከተል አቦ ወንበር ሕወሓት ጌታቸው ረዳ ሓዊሱ አሳት 17 አባላት ማዕከላዊ ኮሚቴ ሕወሓት ነቲ ዝካየድ ዘሎ ጉባኤ በመቆ
أقوام كم زي ساتفو تفليتيو كونسل تتكاتي مأكلاي كوميتي حوحات زتبهال أكال بوغانو تقوبأ ودباو مسرح استشارة رفلو بمخانو كم زي دقفو يحبيرو مجاكا زون كوميشن قوصر تودب بوزاحات كورداتات زوبا دوبن دوب مبرقن معراب تقراين كومون كفلة كتماتات مغالة أبزو قوبأ كم زي ساتفو أفليتوم يوم قصري أبز حلفهم بالعسر سلسة سرع قوبأ حوحات زتمرسو أبالات مأكلاي كوميتي 45 مخانا ميفلات ات بريزيدنت غزياو محدار كلل تግራይ ዘሎ ጌታቸው ረዳ ሎሚ ኣብ ዘውፅኦ ወግዓዊ መግለጺ ነቲ ዝካየድ ዘሎ ጉባኤ ኮኒን ወሎ ንሱ ኣብቲ ዘርጊሕዎ ዘሎ ደብዳቤ ይቃወሙና እዮም ንዝበሃሉ ውሱናት መሪሕነት ንምእላይ ጥራሕ ንህዝቢ ትግራይን ናብ ሓደጋ ብዘወድቕ ኣገባብ ዝካየድ ጉባኤ ብትሪ ክኹናን ዝግብኦን ዝኾነ ጥቕሚ ዘይብሉን ኢሉ ጠንቅ ናይቲ ምስ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ተፈጢሮ ዘሎ ምስሓብ ድማ እቲ ብኣቦ ወንበር ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክፋል ምዃኑ ብምኽሳስ ካብ ማእከላይ ኮሚተን ካድረን ተኸዊሎም ብዘካየድዎ ከይዲ ናብ ዘይተደልየ መጻወድያ ሰተት ኢልና ክንኣቱ ተገይሩ ኣሎ ኢሉ ከም ዝፍለጥ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ነቲ ብሰንኪ ኩናት ትግራይ ወግዓዊ ሕጋዊ ኣፍልጦ ተኸሊዩ ዝጸንሐ ሕወሓት ብፍሉይ ኩነታት ብምምዝጋብ ወግዓዊ ምስክር ወረቐት ኣፍልጦ ከም ዝሃበ ይፍለጥ ይኹን እምበር እቲ ጉባኤ ዘካየድ ዘሎ ወገን ሕወሓት እውን ንኽሲ ጌታቸው ረዳን ውሳነ ቦርድ ምርጫ ኢትዮጵያን ከም ዘይቅበሉ ኣፍሊጦ ምንባር ይዝከር ነዛ መልኪቱ ጌታቸው ረዳ በዚ ምኽንያት ንዝፍጠር ዝኾነ ይኹን ዓይነት ጥፍኣት እቲ ተሓታቲ ንጸቢብ ጉጅላዊ ረብሓ ዝተንቀሳቐሰ ጉጅለ ወላ ይኹን ናይ ህዝብና ሰላም ከይዝረግ ከይሕመስን ብሰልጠነ መንገዲ ምስ ህዝብናን መላእ ኣባልናን ኮይና ክንቃለሲና ኢሉሎ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ነዚ ጉባኤ ኣመልኪቱ ብሶኒያ ማስያ ኣውፂኡ ኣብ ዝነበረ መግለጺ ነቲ ጉባኤ ኣፍልጦ ከም ዘይሂቦ ኣፍሊጥዮ እቲ ቦርድ ነቲ ቅድሚ ሒደት መዓልታት ነቲ ብሕወሓት ተቐባልነት ዘይረኸበ ውሳነ ብምጥቃስ ሕወሓት ኣገደሱ ዝኾነ ቅድመ ምድላዋት ከም ዝተገብረ ከየፍለጠ ጉባኤ ከካይድ ምዃኑ ብምግላጽ ተቐባልነት ከም ዘይብሉ ይሓቢሩ ሕወሓት ግን ብሰንበት ኣብ ዘውፅኦ መግለጺ ሕጋውነቱ ክምለሰሉ እምበር ከም ብሓድሽ ክምዝገብ ከም ዘይሓተተ ጠቒሱ ንውሳነ እቲ ቦርድ ከም ዘይቅበሎ ኣነጺሩ እዩ እቲ ውድብ ምስ ምምላስ ሕጋውነቱን ጉባኤን ብዝምልከት ምስ መንግስቲ ፌደራል ኣብዚ እዋን ኣብ ምምኽኻር እዩ ዘሎ ኣብ ውሽጢ እቲ ውድብ ኣብ ላዕለዎት ኣመራርሓ ዝተፈጥረ ፖለቲካዊ ምፍትፍናን ንደገ ቁሉዕ ካብ ዝኸውን ንድሓር ኣብ መንጎ ቤት ጽሕፈት ሕወሓትን ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይን ዘለው መራሕቲ ሕወሓት ዝተገብረሉ ዝብ ይኹን ሽምግልና የለን ባቦ ወንበር ሕወሓት ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ሓደ ወገን ሕወሓት እዚ ጉባኤ ኣብ ውሽጥና ዝተፈጥረ ጸገማትን ፖለቲካዊ ሕመቕን ንምጽራይ ስለ ዝሕግዘናዩ እቲ ጉባኤ ክካየድ ኣለዎ ዝብል መርገጽ ዝሓዘ ክኸውን እንከሎ ንምክትል ኣቦ ወንበር ሕወሓትን ግዝያዊ ፕሬዝደንት ምሕዳር ክልል ትግራይ ጌታቸው ረዳን ዝሓቆፈ ጉጅለ ሕወሓት ድማ ጉባኤ ንምክያድ ዝግበር ዘሎ ምጉያይ ንበዓልመን ንምጥቃዕ ከም ዝዓለመ ፍሉጥ እዩ ኣብ ስልጣን ናይ ምጽናሕ ባህጊ ዘለዎ ጉጅለ መሪሕነት እዮም ዘጽድፍዎ ዘለዎ ዝብል መርገጽ ብምሓዝ ካብ ተሳትፎ ሲሒቢ ይርከብ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ በወገኑ ከም ዝከር ሕወሓት ሕጋውነቱ ከይመለሰ ጉባኤ እንተካይዱ ዳግማይ ናብ ኩናት ከይኣቱ ስግኣት ከም ዘለዎም ኣጠንቂቑ ነይሩ እዩ በዝኻ እታ ካብ በሰላታት ኩናት ዘይሓወየት ዘላ ትግራይ ብሰንኪ ሓድሕዳዊ ፖለቲካዊ ምትፍናን መራሕታ ከምኡውን መንጎ ሕወሓትን መንግስቲ ፌደራልን ተኸሲቱ ብዘሎ ወጥሪ ዳግማይ ስግኣት ኣንጸላሊዋ ይርከብ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم